Luar biasa nanti Indonesia. Wah, aman-amanan jadi aman, musola jeung masjid ge aman. Alhamdulillah. Bapak-bapak, ibu-ibu rahimakumullah, kita dipanggil, diundang oleh Mas Riko tiada lain. Karena rasa syukurnya Mas Riko mau menempati rumahnya yang sudah hampir 90% atau sudah 100% nih Pak Riko? 90% ya udah siap dihuni, alhamdulillah Pak Riko ya. Padahal kalau melihat sisi lain Pak Riko itu orang mana-mana, duka orang mana Pak Riko. Istrinya nyoti mana? Di Jawa. Tapi justru patut kita contoh. Contohnya gimana Pak Riko orang mana-mana serta istrinya orang mana-mana bisa. Kok bisa beli tanah di sini? Kok bisa sampai kebangun rumah di sini? Ini suatu yang luar biasa. Contoh bagi saya pribadi khususnya ini contoh. Luar biasa kalau melihat Pak Riko kan usahanya direktur ya bukan. Dokter ya bukan, ada juga dokter, Pak Riko dokter, pedoknya potong. Tapi ini suatu pemberian dari Allah, anugerah dari Allah yang patut kita benar-benar harus kita tiru. Dengan kerja kerasnya, mungkin kerja keras yang tinggal itu dari santai wae Pak Riko. Iya, tak patut kita contoh, kita cari, kita tanya rahasianya nanti ke Pak Riko. Kok bisa begini, begini, begini. Tapi yang saya analisa dari sejak saya kesini melihat Pak Riko ini luar biasa orangnya. Jadi Pak Riko orangnya selalu ramah dengan siapapun mengalah dan selalu bijaksana dan selalu kalau ingin sedekah itu Pak Riko sembunyi-sembunyi. Apa ini rahasianya? Ini perlu ditambah amplopnya Pak Riko ya. Dipuji-puji luhur Pak Riko. Namanya Pak. Luar biasa ya Pak Riko. Dia kena amplop. Sangat luar biasa. Saya sering waktu di sini, waktu ngontrak di sini, tiba-tiba buka pintu ada beras, kadang ada telur, dari mana ini? Saya nggak pernah nanya siapa-siapa, saya udah paham. Saya intip-intip terus, ternyata rambutnya gondrong, ini siapa nih orang? Bule, saya kira bos bule ya, Pak Riko. Terus pernah saya ngadain Jamiah Mianul Mustaqdirin mau beli, ternyata udah ada Pak Wirta. Siapa lagi yang ngirim nih? Ternyata Pak Riko juga luar biasa. Oh itu Pak Wirta. Ini luar biasa. Jadi intinya Pak Riko bisa seperti ini ya sama. Bekerja seperti kita. Tapi diberikan oleh Allah dengan suatu kelebihan. Seperti rambut. Pak Riko maka keren cukur rambutnya ya. Menang nanya. Ternyata Pak Riko luar biasa secara seperti rambut. Kalau kita cukur tiap bulan rambut pasti panjang nih panjang deh. Kan gitu. Seperti perekonomian atau sodako. Kalau kita sering memberikan sodako ya seperti rambut. Kalau dicukur tumbuh, tumbuh. Tapi kalau ibaratkan halis belum pernah kita ngerok ya ngersakionya. Tapi itu sama. Kalau kita ingin lebih dan lebih dan lebih, maka tirulah jejak-jejak Pak Riko. Ini luar biasa. Maka saya sering memperhatikan satu-satunya teman saya. Ada yang begini, ada yang begitu. Ternyata punya karakter masing-masing. Bapak-bapak, ibu-ibu, rahimakumullah, mari kita doakan pindahan Pak Riko untuk menempati rumahnya yang baru.
rumahnya masih naon enggak katanya. Perdana yang ditempatkan semoga baik yang menghuninya menjadikan tempat tersebut tentrem ayem barokah. Ya adem lamun pakai AC dan kipas. Tapi niscaya Pariko dan istrinya meminta doa kita ini semuanya agar rumah barunya ini ditempati ayam nyaman. Karena pada malam hari ini mari kita bacakan surat Yasin khususnya buat rumah yang nanti akan ditempati oleh Pariko. Umumnya buat kita manusia yang masih hidup semoga mendapatkan apa yang kita bacakan pada malam hari ini, keberkahannya akan luber kepada kita semua di sini yang hadir. Tidak panjang lebar, mungkin punya masing-masing tugas. Tos yasinan, tos beres, tos tahun, arek kopi, arek kopi. Pak Kiai, monggo Pak Kiai, beri beri beri. Potenopo Pak Kiai, di kali rompo bersih. Pak Kiai, Kiai Rohim. Tiang kuning air, tiang kuning, tiang listrik. Bangganya. Astagfirullahaladzim. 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 Alladzi la ilaha illa huwa al-hayyul qayyum. Wa atubu ilayhi min jami'il ma'asyi wa dhunub. Asyhadu an la ilaha illallah. وأشهد أن محمدا رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. بالله العلي الشفاء في رسول الله أجمعين إلى حضرة النبي المصطفى سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأزواجه وذريته ولبيته الكرام شيخ لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وإن أغضرت من خلافة رشيدنا في أبي بكر وعمر وعثمان وعلي وسيدة ربنا من أسرة الكرام شيخ إنا لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إذا حضرت من قدر ربنا والبرص ومدرسة الشيخ عبد القادر الجيلاني وإمام الأربعة رضي الله عنهم شيخ منا لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إذا حضرت بجميع الأنبياء والأولياء والعلماء وأسواد رسولنا جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات أحيائهم ومرضاهم semua yang aku dulu diberi bagaimana dari asal yang wajah semua yang aku saya buruk buang buruk kuasa kepada lo beribadah sebagai kuasa sebab saya muslim dan biar dan biar kau lihat bangkar basi kasar lo saya mutasar lo saya lo menjadi jati lo saya kau itu lo semua kena sakti lo semua lagi bahasa kami baca wali yang mau seri utama pada lo waktu kita berdua kita berdua kita berdua kita berdua lo semua panuhan panuhan semua lo dia bahagia berjalan mati lo semua terima masa puro saya suki lo semua bisa lo jadi kerja dan cipundur
لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد.
شر الغاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس خلق الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون الذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يؤمنون أولئك على هدى من ربهم أولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا بسم الله الرحمن الرحيم يا حسين والقرآن الحكيم إنك من المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأنقار فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشر بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تغيرنا بكم لئن لم
مسنكم منا عذاب حميد قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من رأس المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني ضل في ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبًا طيبًا ويأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عمل نذر أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنزلنا ذريته في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما يذكرون إلا صيحة واحدة تأخذهم وهم يقسمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في
سلام قولا من رب الرحيم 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 اللهم نسألك بهذا لا يتسلم قولا من رب الرحيم هدية وصلة ورحمة ومغفرة ورزاقة في هذا البيت خصوصا في جسده وباطنه ما تبارك ولقد أكون منكم جبلا كثيرا أفلن تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون فاليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها ظالمون وذللنا لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم جندهم محضرون فلا يهزمك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يروا الإنسان خلقناه من نطفة فإذا هو خصيم مبين ولقد نبذنا ونسي خلقه قال من يحيي الله ومن يرميه قل يحيي الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا وإذا أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون لا إله إلا الله.
ilaha illallah, la ilaha illallah, la ilaha illallah, la ilaha illallah, la ilaha illallah, sayyiduna Muhammadur Rasulullah, la ilaha illallah, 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 Bismillahirrahmanirrahim. Wa
وبشرنا بالغنى وبلغنا بسنا سنه الله خير الحافظ وارحم الراحمين اللهم ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه يا ميسر قل ياسر لنا ميسر لنا في امور الدنيا والاخره وارحم علينا انك انت التواب الرحيم انك على كل شيء قدير اللهم ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار اللهم سبحان ربي رب الذات عما يصفون السلام على المرسلين والحمد لله رب العالمين ببركه الفاتحه ada kata-kata yang bagus tadi sekalinya juga dihapunten bismillah surah al-mustaqim Allahumma'alaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Datang sore gue sih di musola musola ini. Lah, pinjaman kerjaan. Kalau bulan kan tambah banget. Lagi bayar apa dia? Iya tadi jari. Ini menang poin ya di nanti TikTok yang menang. Poin Pak. Barang duit kan poin habis Pak. Belajar pakai ini hari Tasakuran ya, Pak. Tasakuran ya. Oh, yang punya aja lah. Ini saya bulbetnya ya. Acara apa ini, Pak? Tahu nih orang ngumpulin orang apa sih? Pindah rumah. Eh, ngapain ngumpulin orang? Mau ngapain? Lah, orangnya jadi keringet, Pak. Iya, toko saya. Ada orang jauh kayaknya tuh. Aduh. Ya dicari ya. Gopar ini.
Murah ya.